рисуешь? О, привет, Федюшка. Ванька, кого ты рисуешь? А вы знаете? Да! Это Ахмат Хаджи Кадыров. Мне о нём бабушка с дедушкой рассказывали. Он герой, он остановил войну. Про него дедушка рассказывал, что Ахмат Хаджи был самым благородным. Он был первым президентом. А ты что-нибудь знаешь? А он совершал много подвигов. Правильно. А мне хочется узнать о нём побольше. А давайте все пойдём в музей. Да, давайте, отличная идея. هذه بلادي وهي علي عزيزة، دار الجدود وهي كذلك جنة. الحاج أحمد، الحاج أحمد، وهو أول من سعى لتكون أرضي حرة وأمينة. واحمي لنا أسدا يقود نجاحنا. رمضان تاج للرؤوس وقوة. فيك الأولياء وكذا الصالحون، من أحبهم ربي بكنوز العرفان. هم ذخر وأمان في كل زمان، فصلاح الآباء يحمى به الأبناء. يا بلد الشيشان يحميك الرحمن، يا دار الأمان يا أحلى الأوطان. يا بلد الشيشان يحميك الرحمن، يا دار الأمان يا أحلى الأوطان. الله يا الله، الله يا الله، الله يا الله، احمي لنا الشيشان. الله يا الله، الله يا الله، الله يا الله، احمي لنا الشيشان. نسعى جاهدين لخدمة الدين، ونعمر الأرض في كل الأركان. نرفض الهرب وكذا الإرهاب، ونفهم الدين وسطا وصباح. يا بلد الشيشان يحميك الرحمن، يا دار الأمان يا أحلى الأوطان. يا بلد الشيشان يحميك الرحمن، يا دار الأمان يا أحلى الأوطان. الله يا الله، الله يا الله، الله يا الله، احمي لنا الشيشان. الله يا الله، الله يا الله، الله يا الله، احمي لنا الشيشان. نمضي في أمان ونسمع الأذان ونلبي المنادي من كل مكان. الشيخ أحمد حاج قد وضع الأساس كي نحيا بسعادة.